Bonjour chers élèves, j'espère que vous allez bien. On se voit dans une autre vidéo pour parler cette fois-ci d'une notion elle est assez essentielle et assez simple. C'est le champ lexical. Alors, les la première vidéo اللي sur la chaîne les cadres référentiels. Alors, قلت لكم ما كاينش جياوي 99% تاع الجياوات كيكون فيهم دو كيستيون في الاناليز يعني كتكون لي فيو دو ستيل والشون ليكسيكال. الوغ جو غادي نشوفو الشون ليكسيكال اللي هي واحد السؤال ساهل وما تضيعوش النقطة اللي كتحط عليه. الوغ الشون ليكسيكال تو سامبلوم هو الحقل الدلالي. الحقل الدلالي تاع الطبيعة، تاع الموت، تاع الفرح، تاع السعادة، تاع بزاف، راه معروف شنو هو الحقل الدلالي الشون ليكسيكال. Alors, on va voir une petite définition, quelques trucs à propos de ce sujet. Alors, une petite définition tout d'abord du champ lexical. Désigne un ensemble de noms. Alors, هو مجموعة من الأسماء des noms adjectifs يعني بين adjectif qualificatif d'accord et des verbes وأفعال. alors هذا الشون ليكسيكال يعني هذا الشون ليكسيكال ممكن نلقاو فيه دي نون أسماء و des adjectifs و des verbes appartenant ينتمون à une même catégorie syntaxique ينتمي la même catégorie syntaxique يعني le même domaine il y est de branche par leur sémantique بالمعنى كيكونوا des adjectifs des noms و des verbes عندهم واحد الحاجة مشتركة اللي هي نفس المعنى واحد ندخلوا في نفس النطاق. باغ اكزومبل راه أي جهة فيه الشون ليكسيكال. Par exemple, si je vous demande le champ lexical du sport, vous allez me dire joueur, entraîneur, balle, ballon, terrain, arbitre, supporter. يعني هذا الحقل الثاني تاع الرياضة يعني راه باين. ainsi de suite. Alors, qui comme je veux dire, alors on va voir ici, parmi les questions qu'on retrouve souvent dans l'examen régional, يعني من الأسئلة كنلقاو بزاف في الامتحان اللي جاي كاش كطرح شحال عليها il est attribué la note attribuée à cette question est un point عليها نقطة كتلقاو في analyse عليها une note il est souvent demandé de relever 4 alors دائما وغالبا السؤال اللي كيكون عندكم على الطريقة يعطيكم واحد النص كتجاوب بيان سور في الكيستيون تاع اناليزي كتلقاو شنو تيقول لك جبد 4 كلمات غالبا كيكونوا كتخمو يعني 0.25 على كل كلمة عندها علاقة بالحقل الدلالي الفلاني على حسب النص. وراه فاش كيقول الحقل الدلالي إذا داك النص يكون فيه أكثر من 6 ولا 7 الكلمات عندهم علاقة بداك الحقل الدلالي يكون أكثر من 4 يعني هما تيطلبوا منك فقط 4. Il est souvent demandé de relever 4 mots en relation avec le champ lexical يعني غالبا تيطلب منك 4 الكلمات عندهم علاقة بالحقل الدلالي مثلا الصوم النوم لا ناتور الطبيعة لي زابين الحوايج امور ولا تريستيس سا ديبون. الوغ واحد النصيحة اللي نقول لكم في الشون ليكسيكال اللي هو اسي سامبل ديما سيروا الكلمات اللي مضابطينهم متأكدين منهم ما تمشيوش داكشي اللي معقد لأن قد تمشيك في 0.25 و أهم حاجة غادي نو ديباسي با لو نومبر دو دوموند يطلبوا منك 6 عطيك 6 يطلبوا منك 4 عطيه 4 ما تفوتش أكثر من 4 هما غالبا دائما تيطلبوا 4 ما تفوتوش أكثر من 4 يعني ما تجيش تلقى تحطي 6 اللي تقول لي اختار منهم 4 هكا تيضرب لك عليهم بصح تحط لك 0 ديباسي با 4. Alors هنايا واحد البتيت remarque faites attention. Alors souvent on trouve dans la question que alors on trouve dans la question que vous pouvez donner alors غالبا كنلقاو في السؤال كتحتاج فيه في الشون ليكسيكال كو بوفي دوني دي مو او دي زيكسبريسيون تيعطوك يقول لك جبد لنا 4 كلمات عندها علاقة 4 كلمات أو عبارات عندها علاقة بالحقل الدلالي الفلاني. الوغ هنايا ممكن يعني تجيب جوج كلمات جوج عبارات سا ديبون على نوت تكست. الوغ dans ce cas vous êtes libre de donner des expressions ou des mots يعني هنا نتوما ليبر عندكم شغل ما ديروا لي زيكسبرسيون ولا دي مو يعني ولكن هنا اختاروا دوك اللي ساهلين اللي ضبطيهم. الوغ on va voir un petit exemple des mots qui font partie du champ lexical du bonheur تاع السعادة heureux par exemple souriant motivé heureusement le sourire هنا كتشوفوا هنا كاينين دي نون كاينين دي فيرب كاينين دي زادجيكتيف تو دي زيكسبرسيون سيكلاتي دو رير يعني هادي سيكلاتي دو رير فيت اتونسيون اكسبرسيون راهي ماشي هي جملة ولا جوج الجمل اكسبرسيون جوج كلمات زائد حرف زائد بريبوزيسيون سيكلاتي دو رير يعني تيموت بالضحك يعني هنا سي لو بونور ان لونغ سورير ضحكة عريضة ولا كيما نقولو يعني
هذا سبين اكسبرسيون عباره. الوغ هاد نغطي با منضيعوش نقطه في هاد لو شون اكس اللي ديما كيكون في الامتحان الجهوي. الوغ هذا هو ديال الفيديو. لا بروشين فيديو فاليفيو لو ستيل اي ا بيانتو.